پیغمبر اکرم نے حضرت انسان کوں سمجھائے، اذ انقطع ذکرنا عن خواطر الاحباء۔ حضرت انسان، بھئی انہاں لوکاں نال زیادہ دل نہ لاویں، انہاں نال زیادہ دوستیاں نہ رکھیں، جو اے بس جیندے بندے دے نال محبت رکھدن، جیلے مر ونڄے کوئی ناں بھی نہیں چیندا۔ ݙیہدا میں کتنے لوگ ہن جیڑھے قبر وچ ونڄ کے ستن، قبراں دے وچ سمݨ توں بعد او ہکلاں مریندے رہ ڳئن۔ ہک ہک ویلے آہدن، میرے بھراوو کتھے پئے ویندے ہو، میرے عزیز و اقارب کتھے پئے ویندے ہو؟ فرمیندے ہن، میرا بابا، تیݙی تاں لازا میرے کول نہیں نبھدی۔ وت والدین اپݨی اولاد کوں ہکلاں مریندن، او میرا شہنشاہ ٻچڑا، میرا بادشاہ ٻچڑا، میں بابا تیرے نال بڑی محبت رکھدا ہم۔ ݙیکھ وسدی ہوئی دنیا، ہائیں میکول چھڑوائی وی اپݨے گھر رکھی راہویں ہا، اندھیری قبر دے حوالے کر کے رہیں، اپݨے بابے کوں تنہا چھوڑ کے رہیں۔ توں جاری ہے، اوں ویلے انسان ٹھڈی آہ بھریندا ہے، انسان روندا ہے، انسان دی آہ و بکا جاری ہوندی ہے۔ اللہ شاہد ہے، حضرت انسان رو رہیا ہوندے۔ ݙو روایات ملدیاں کہ حضرت انسان جیلے قبر وچ ویندا ہے، اوندا روح تاں یقیناً اوندے جسم وچ دوبارہ حکم خدا نال آ ویندا ہے، لیکن ݙو روایات محمد و آل محمد علیہم السلام، بلند تر انہاں ذاتاں تے صلوات۔ محمد۔ ہک روایت ہے جو حضرت انسان کمر تک زندہ ہو ویندے، روح آ ویندے، حضرت انسان اٹھ کے ٻہہ ویندے۔ دوسری روایت اے ملدی ہے کہ انسان دے پیراں تک روح دوبارہ آ ویندے، حضرت انسان قبر دے وچ اٹھ ٻہندے، لیکن اندھیری قبر، او ݙیہدے کہ ݙو بڑے سخت ملک، ݙو فرشتے ہیں معصومین نے، جنہاں دے بارے آکھیا، یاد نہ پئے ہوندے، ہیں جیلے آہدے پئے ہوندے کندھے ہلا کے رہیں، ہیں سݨ سؤالا منکر و نکیر فی القبر حق۔ آہدے پئے ہوندے ہیں، اے علی دے منݨ آلا، اے عزادار، اے حسین دا ماتمی، یاد رکھیں، اے جگہ عام نیوی، او جیڑھا عقیدہ رکھدا آویں، اساں ایہو کجھ پھردے آئیں، تیکوں ݙسی ویندے ہیں، منکر تے نکیر قبر اچ آوݨ آلے نی، ولا تخف ولا تحزن، رووݨ دی ضرورت نہیں، پچھن تاں آکھیں علی میرا امام ہے۔ اے برادران ایمانی، کتنے خوش نصیب ہو، اللہ دا جتنا شکر ادا کرو اتنا کم ہے۔